ڳڑ کھنڈ دے سونہے کیا تھیسن؟ ہاں۔ غفار بھائی توجہ۔ واہ واہ۔ ڳڑ کھنڈ دے سونہے کیا تھیسن؟ ہاں۔ کہیں وݨ دے سونہے کیا تھیسن؟ السلام علیکم میرے پیارے دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ یوٹیوب چینل سرائیکی رونق دے نال میں ہاں تہاݙا اپݨا میزبان ملک عبدالغفار کنوں۔ میرے نال میرے پیارے دوست، السلام علیکم۔ تہاݙا ناں کیا ہے بھائی جان؟ محمد انیس۔ محمد انیس ڈھول صاحب ٻیٹھن، جو کہ ساݙے ٻہوں اچھے پیارے دوست وی ہن۔ اور تہاکوں پتہ ہے اساں نواں نواں آئی فون گھدے سے، تھوڑا ٻہوں ایڈیٹنگ دی ضرورت ہے سکھݨ دی، تاں انیس بھائی کنے تھوڑا ٻہوں سکھدے پئے ہیں۔ انیس بھائی، کیا حال ہے؟ الحمدللہ، شکر ہے۔ طبیعت سے ٹھیک ہے؟ اللہ پاک دا کرم ہے۔ تساں ٹھیک ہو؟ کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ہو سارے؟ طبیعت سے ٹھیک ہے؟ خوش ہووے سارے؟ تہاݙی زندگی دی خیر ہووے۔ دوستو، اساں ٻیٹھے سے اکمل the hotel تے، ٹھیک ہے نا؟ اے چاہ پیتے سے، استاد صاحب ہݨے 60 روپے دی چٹی ݙتے ٻیٹھے۔ اے ساکوں اپݨے استاد منیندن تے آہدن ویڈیو سکھا لو۔ تے ہݨ تساں انصاف کرݨا تے استاد کیکوں بݨنا چاہیدا ہے؟ استاد جتنا ساݙے کنے تھی آندا، اساں اپݨے شاگرد کوں سکھلیسوں، انشاءاللہ انہاں دی بیسٹ ویڈیو گرافی کرݨ دی سکھلیسوں۔ تے اڳوں ہݨ انہاں دی مدد تساں وی کرا ہے۔ استاد صاحب تے بݨے ہوئے، ولا کتنی خرچہ میرا کروا سٹے وے۔ او صحیح، سرائیکیں دی مثال ہے، جتنا خرچے تھیسن، اتنا زیادہ چرچے تھیسن۔ صحیح ڳالھ ہے۔ خرچے کریندے پیو، انشاءاللہ اللہ سائیں تہاݙی محنت کوں رنگ لیسن۔ انشاءاللہ، انشاءاللہ، انشاءاللہ۔ دوست میرے سپورٹ کرن نہ کرن میکوں۔ بے شک، جیڑھے کتنی محنت کرن پیو۔ جتنا بھائی جان ݙیہدے پن تے انہیں کوں ریکویسٹ ہے کہ انہیں چینل کوں، سرائیکی رونق کوں سبسکرائب کریسو چا سارے۔ فرسٹ ٹائم ویڈیو۔ اے میرا استاد ہی وے۔ ٹھیک ہے نا، اے ایکسائٹڈ ہے اصل وچ۔ ڳالھ ہے۔ اصل وچ فرسٹ ٹائم ہیزیٹیشن تھیندی رہندی تے انشاءاللہ انہاں دے کٹھے رہ سب کانفیڈنس تھی ہوسی۔ بالکل، بالکل۔ کمال محبت، اللہ پاک انہیں کوں سلامت رکھے۔ اساں ہݨ تہاکوں ݙکھیندے ہیں پل کنڈے والے دا ماحول اور استاد صاحب دی ایڈیٹنگ ݙکھیندے ہیں اور استاد صاحب دی ایڈیٹنگ ݙکھیندے ہیں، کینجھی ایڈیٹنگ کریندن۔ تے انشاءاللہ ملدے ہیں بقایا نویں ویڈیو وچ۔ صاحب اور ریکویسٹاں کریسو کہ چنڳی چنڳی کیویں بݨیندی ہے۔ ہݨ سارا ݙینہہ میں تیکوں نہیں سکھا سڳدا۔ بالکل۔ ہݨ تساں انہاں کوں سمجھیسو بھئی کیویں بیسٹ ویڈیو بݨیندی ہے۔ اے ویڈیو جیڑھی بݨدی پئی ہے، تساں ݙسیسو بھئی اے چنڳی ایڈٹ تھئی پئی ہے یا کائنا، کیونکہ ایندی ایڈیٹنگ کریسن استاد صاحب۔ اے صحیح، کریڈٹ انہاں کوں ݙیسو تساں، ٹھیک ہے؟ جیڑھی بݨی ویسی میرے کریڈٹ بائی انیس ڈھول۔ او ہݨ تہاکوں پل کنڈے والے دا ماحول ݙکھیندے، اپݨا وسیب ݙکھیندے۔ وسیب دے فخر، ساݙی جان، شہزاد خان بلوچ صاحب۔ نیاز مند بھائی۔ کیا حال ہے شہزاد بھائی؟ خیریت، ٹھیک ہو؟ الحمدللہ، بالکل ٹھیک۔ تساں ٹھیک ہو، فٹ ہو؟ ویڈیو آن لائن بھریندی پئی ہے۔ سوتر۔ اچھا۔ پہلے کنے شوٹنگ جاری ہے۔ سوتر کتھاں ڳیا وے؟ سوتر ماݨے ڳیا سے۔ کیا کرݨ سوتر؟ سنگتی سݙی پیا، اونکوں ٹائم ݙتے سے، محبتاں ݙتیاں سے۔ ماشاءاللہ سوتر، سب کنے پہلے ویڈیو دے وچ عمرہ مبارک۔ خیر مبارک سی، خیر مبارک، وسدے۔ تہاݙی زندگی دی خیر ہووے۔ مبارک۔ خیر مبارک، ہک کیویں ݙوہڑا تھی ونڄے۔ ہائے۔ ویڈیو دا اینڈ کرݨا پیو، ہک ݙوہڑا تھی ونڄے۔ ہک ݙوہڑا تھی ونڄے۔ ہاں، سنگت دی نذر۔ ڳڑ کھنڈ دے سونہے کیا تھیسن۔ ہاں۔ غفار بھائی توجہ۔ واہ واہ۔ ڳڑ کھنڈ دے سونہے کیا تھیسن۔ ہاں۔ کہیں وݨ دے سونہے کیا تھیسن۔ واہ۔ جیڑھے جانی منہ سنڄݨیندے نہیں۔ ہاں۔ او کنڈ دے سونہے کیا تھیسن۔ کیا بات ہے، واہ واہ۔ کمال محبت۔ غفار بھائی۔ کمال محبت۔ کوئی حکم؟ کمال محبت۔